نما دیوان دیوان پرانا دعوتیاں واضح الیاس آزارہ کی میں دیوان دیوان کی شہرہ کریں گا مجھے الیاس آزار سلام پر مرد و جیوان گندلے جولان کیا چترشتم پیش من نواجہ سرکماشی وطی منت سنگران اور مراد شاکر ہوئی دیگے سنگتاں واجہ بداستانی دیوان و شخص کنن گندلے جولان کیا کے مرچی مائی دیوان نشتری چترشتم پیش یک چاربندی نظرن پر دیوانا نفس نفس مپس مپس نفس نفس مپس مپس ای دنیا تند موکوی نفس نفس مپس مپس ای دنیا تند موکوی بشل بجل چمومیا بشل بجل چمومیا بدے جہان روشنی نفس نفس مپس مپس ای دنیا تند موکوی بشل بجل چمومیا بدے جہان روشنی ای دنیا پر تو پراہ گت گشے بہشت ساہگی ای دنیا پر تو پراہ گت گشے بہشت ساہگی بھلے بچار شر بیمار بھلے بچار شر بیمار مکان تو کرد دوزہی بھلے بچار شر بیمار مکان تو کرد دوزہی نو مروتی دستوں کی نیمگا دستوں کی وڑنت ما سترشی شگا تئی دابان کھنگ لوٹا ما سترشی شگا تئی دابان کھنگ لوٹا ماہکان ما برہنگ تئی وابان کھنگ لوٹا ما سترشی شگا تئی دابان کھنگ لوٹا ماہکان ما برہنگ تئی وابان کھنگ لوٹا من بل مہمارانی ملانی میار من بل مہمارانی ملارانی میاران جنبتی بکانی شعبان کنلوٹا مندور جتایاں چری امروز حیالا مندور جتایاں چری امروز حیالا چی بیت اشارہ اگا گیابان کنلوٹا چی بیت اشارہ اگا گیابان کنلوٹا تو گرد گنو کی یا مناصر کجا کرتا تو گرد گنو کی یا مناصر کجا کرتا اج کنتگا آزاد گلاباں کنگ لوٹا اج کنتگا آزاد گلاباں کنگ لوٹا اشکاتی پمشکا مشاہد شکلا نوشا اشکاتی پمشکا مشاہد شکلا نوشا بزنگیش دلے درد و عذاباں کنگ لوٹا تی لفظ بشنگم تے دلے چورہی تاکا تی لفظ بشنگم تے دلے چورہی تاکا وقتی فکر جنوزانی کتاباں کنگ لوٹا تی لفظ بشنگم تے دلے چورہی تاکا وقتی فکر جنوزانی کتاباں کنگ لوٹا آزار منا گشتا آزار گشنت ملا کے تو واجب القتل آزار گشام اللہ کی تو واجب القتل مندور گناہاں چی ثواباں کنگ لوٹا آزار گشام اللہ کی تو واجب القتل مندور گناہاں چی ثواباں کنگ لوٹا منتوار مندور گناہاں چی ثواباں کنگ لوٹا اشارت واجہ الیاس آزار نیمہ دعوت دیا واجہ زائد شکستہ کی بیت ہوتی حرانہ دیوان دیا واجہ زائد شکست مجھ میں چاپاں